بالتدريج غادي ندوزو من الصناعه التقليديه للتصميم، وبغيتك نعطيك واحد الراي ديالي، وانت غادي دير لي المقارنه ديالك بين التعاطي ديال الدوله مع الصناعه التقليديه من جهه، والتعاطي ديالها مع التصميم والمصممين. يعني جي لامبرسيون كو ليتا promeut trop l'artisanat et délaisse carrément le design et les designers. Qu'en pensez-vous? Là, je pense juste un exemple. Il y a plusieurs. Non, c'est une bonne remarque. C'est une bonne remarque. Oui, un exemple, il laisse un exemple, il laisse pour illustrer mon propos. On constate juste, par exemple, les locaux, les sièges de plusieurs institutions publiques. Je vois, par exemple, les ministères ou là, le Parlement ou là. Il y a beaucoup d'artisanat. Et tant mieux. Il y a un peu d'art, notamment de peinture, et il y a une quasi-absence, presque une absence de design. يعني في نظرك واش هذا الانطباع اللي عندي صحيح؟ لا صحيح. لا من غير دوك التجارب اللي هضرنا عليهم من 2007 ل 2015 سي فري لي ديزاين سون ديليسي باسكو ميم كان واحد الفورم design du Maroc qui a vécu 2 ans, 2005 et 2006. Après, il a disparu pour que le promoteur ou là, les organisateurs s'occupent beaucoup plus du carton du Maroc. Donc, il y a كاين واحد المشكل. واش اقتصادي سياسي ولا هذا ما عرفت. Mais حنا les designers, c'est-à-dire que l'État كيقول لك un designer peut gagner sa vie mieux qu'un artisan. ديك الفكره اللي كنا نمشاو فيها كانت تكون مهمه جدا. En créant des coopératives, يقولوا هذا الكوبيراتيف يخدم مع هذا المصمم، هذا الكوبيراتيف الاخر يخدم مع هذا المصمم، هذا المجمع التقليدي يكون في هذا المصمم. يعني كان على الاقل المصمم ماشي غير المصمم وحتى الفنان كما قلتي، حتى الفنان يكون في متناول ميز على ديسبوزيسيون دو لارتيزانا اون جينيرال. دابا لابروش اللي كاينه هي لابروش انديفيدويل. Chacun, d'abord, nous avons les commandes, nous avons les artisans, les canards. Mais nous, tant que designer, on n'a même pas de statut. Maintenant, j'ai حرفة جديدة مازال ما سميتو l'association اللي كانت هي il est en instance c'est l'association des designers du Maroc هي en instance depuis 4 ans ou même 5 ans. Donc كاين واحد المشكل، كاين واحد الفراغ اللي هو اللي خلى هذا سميتو هذا اللي خلى وزاره الصناعه التقليديه تخلى ربما على المصممين حتى ما بقاوش مهيكلين تحت اللواء تاع واحد الجمعيه او واحد الافراد اللي هما جد مهمين اللي خدامين في هذا السياق هذا. دابا اش غنديروا ما عرفت، لان دابا حتى المصممين المغاربه التصميم ما عايشينش منه. لو ديزاين لو ماروك نو باي با. يكذب عليك شي كذاب شي مصمم ان ديزاينر دو renom, on va dire entre parenthèses, les 3, les 4, les 5 noms, les 6 noms qui circulent sur la toile سميتو هذه الكابوتيه. واخا قول لي واش باع شي 4 5 ديال البيسات في العام، عمرك شي براد ديال هاد 3 اللي ذكرتي في لا البراند ديالي ولا ديال مدام خديجه قباج ولا ديال هشام محلوف شي فيترينا ما كاينينش. كيكونوا دي بتيت كوموند تري بونكتويل تيميد فهمتي، باسكو لو بورتري كليونتيل ديالو كاين واحد جوج كتعجبو هذيك الشيء كتبيع كيبيعو. ولكن طونك لو ديزاين ني با ديموكراتيزي ولا كتلقى السميات ديال المصممين ديالنا في جميع المساحات الكبرى او كما قلنا قبيله في دوك الاسواق التضامنيه راه ما كاين والو. حنا المصممين كنعيشوا من الهندسه الداخليه، التصميم الداخلي، هادشي زعما لا ديكوراسيون، هادشي اللي كاين. وكاين شي مصممين كاع بعدوا على هاد الحرفي بجوج كتلقاهم ولاو دايرين التجاره كيبيعوا الصبابات ولا محلابات ولا فهمتي، مي سي سيريو. دونك فوالا يا ان بروبليم et l'État ne s'intéresse pas aux designers tant qu'il n'y a pas d'autres écoles, tant qu'il n'y a pas un poids des ONG فهمتي اللي يدافعوا على هاد المصممين وعلى الهيئه ديالهم ما يكون والو. علاش كاينش تكافؤ الفرص؟ ما كايناش. والاكثريه ديال المصممين اللي قراو عندنا هنايا
que ce soit عندنا ولا ربما حتى عندكم نتوما ils terminent en nègre dans des agences donc يخدموا في les agences ils sont bien payés ولكن تبارك الله كيمشي حتى 35000 40000 درهم ولا دي ديريكتور ارتستيك ماشي توجور دي لاجونس كاين بعض منهم اللي داروا لوغ بروبر زافير ولكن توجور دون لو دومين داركتيكتور دانتيريور لان المشكل ديال التصميم مازال ما كيخلصش في المغرب وما يمكنش واحد يعيش منه ميم اون فيزون دي بيس اونيك عبد ربي جي في دي بيس اونيك بحال داك سميتو اللي شتي بالزليج البلدي وبالخشب بعت منهم جوج هذاك بعت منهم جوج ايماجين 5 ans 2016 ولا 2015 قيل 2014 كاع واقيلا 2014 بعت منهم جوج هذا لا الاخر اللي فيه الزليج لا قلب هذيك اللي فيه الزليج ليطوال الخشب ها هو هذاك هذا لتحت لا لتحت لا بعد عندك لا راه كاين واحد فيه زليج بكحل هذاك فوالا زيلي ها هو هذا بعت منه في 4 سنين بعت منه جوج واش جوج داك جوج اللي بعتهم غير يعيشوني هذاك لو باهي ايطوال دونك يا بروبليم يا با دو دوموند سكوندو ما كاينش ان ستاتيو ديال الديزاينر في المغرب فرنسا كلها في التسعينات باقي ما عندهاش يلاه دابا فرنسا كندا من هذا القرن العشرين هما بداو كيديروا الستاتيو وكيديروا الجمعيات ولي كوبيراتيف وي داكور غادي نحاولوا نرجعوا ربما لبعض التفاصيل اللي قلتيها دابا بغيت نتوقفوا بالمناسبه عند الديزاين في المغرب يعني هذا المسار ديالو نتاع هاد كيلكو ديسيني الا بغيتك تهضر لي شويه على لي ديبي يعني على لا سين كلها لي ديبي كيلكو زيتاب برينسيبال اي كيلكو événements marquants. Ouais, l'événement marquant qui a donné naissance au design marocain, je crois qu'il y a deux événements méditerranéens, un européen et un méditerranéen. C'est-à-dire qu'il y a le carrefour du design et d'architecture, le carrefour méditerranéen du design, le carrefour méditerranéen du design d'architecture, c'est les Delphes Lagarde, 1999, en parallèle à l'année du Maroc. En parallèle à l'année du Maroc à Paris. L'Institut du monde arabe. Ce qui a donné plus ou moins la naissance. Mais après, il y a beaucoup d'événements auxquels on a participé en tant qu'association, tant que designer marocain tout court. Donc, des événements en France, à Alger, en Algérie, en Italie. L'association elle a organisé 5 ou 6 choses, 5 événements. Mais après, c'est pas le déclin, mais c'est l'instance. Donc, l'examen qui est en instance. Il y a un problème technique. Ça va 2 minutes. Oui, bien sûr. Mais vous pouvez rester en ligne. Oui. D'accord. J'ai une autre remarque aussi. Pourquoi les designers marocains sont très peu visibles par le grand public maintenant? Ils ne sont pratiquement connus qu'entre eux. اللي غير بيناتهم كيتعارفوا ولا كيعرفوهم quelques rares spécialistes ولا quelques rares amateurs. Est-ce qu'ils communiquent mal ou les médias marocains ne s'y intéressent pas assez? Là, c'est-à-dire que il y a les précurseurs, c'est vrai, et la nouvelle génération, il y a un problème de communication et de visibilité qui m'a dit. Mais n'empêche, ceux qui travaillent vraiment le design ou qui ils sont connus du grand public, avertis bien sûr, du grand public. Mais pas du citoyen moyen, c'est normal, mais ما يقدرش يعرفوه. ما يعرفناش علاش؟ بحال المهندسين المعماريين. المهندسين المعماريين كتعرف 4 ولا 5 ولا 6 اللي داروا une grande architecture, on dit. Mais les autres, on ne les connaît pas. علاش؟ لان ديجا هما متواضعين ما باغيين كاع يتعرفوا لان عايشين اليومي ديالهم وعندهم اهداف اخرى ما عندهمش ne cherchent pas la notoriété. حنا كاين داك ليغو كاين شي وحدين خصو ديما يبان je suis le précurseur là je suis l'ambassadeur là je suis le président là فهمتي كاين شي وحدين mais n'empêche je crois c'est pas un défaut. دابا نيت في لو موند entier في les grandes écoles qu'il y a des designers et des architectes d'Indur qui enseignent, qui ne sont pas connus. Ils sont des grands pédagogues, mais ils ne sont pas connus à l'échelle même locale, nationale et internationale.
دابا حنا في المغرب كاين شي وحدين اللي معروفين شيئا ما اللي عندهم الحضور وازن ها اللي كيهضروا متواضعين وهذا معروفين وشي واحد اخرين ما معروفينش من غير des médias spécifiques ou là des médias vraiment qui s'intéressent au design et à la culture du design au Maroc. Il y avait aussi un manque. Avant qu'il y ait beaucoup de magazines. حنا ملي تزاد الديزاين تصميم في التسعينات القرن الماضي شحال لي ماغازين كانوا qui ont accompagné هاد la naissance ديالو. Mais après ils ont disparu parce que il n'y a plus d'intérêt ou là c'est toujours le même qui monopolise les pages d'un journal ou d'un magazine. Mais on est en train de voir comment est-ce qu'on peut refaire naître de ces cendres avec l'association. Hein? Sinon, on passera carrément à une nouvelle association, surtout pour les jeunes. Là, les précurseurs, on va juste les aider, on va travailler l'ombre qui met un boulot pour pousser le design à un avenir beaucoup meilleur et à l'attente de nos chers consommateurs. D'accord. Oui, bien sûr. Une association ou un syndicat, il y a un porte-parole, le corps de designer pour aller de l'avant. Dans une autre question, on voit pourtant au cours des dernières années qu'il y a beaucoup de nouveaux bâtiments, des bureaux, des lieux de loisirs, des cafés, des restaurants, etc., ou qui sont rénovés, qui étaient déjà là, mais qui sont rénovés. À qui profite, à votre avis, cette situation? Je parle notamment du design d'intérieur. C'est-à-dire, qui décroche ces marchés? Est-ce qu'il y a des designers qui sont sollicités ou là, ce sont surtout des architectes, peut-être des artistes ou d'autres amateurs? Non, c'est-à-dire pour ces grands projets, il y a toujours les grands et les petits, les moyens projets. Oui. Les grands et les petits projets, il y a toujours en tant qu'architecte d'intérieur, on n'est pas signataire. Donc, c'est l'architecte qui signe le projet en collaboration avec une agence d'architecture d'intérieur ou de design ou bien de décoration. Donc, c'est quand je fais le second plan. C'est lui qui accompagne l'architecte pour gérer les espaces et décorer ces espaces-là. Donc, les grands projets, quand il s'agit des grands projets comme les grands théâtres qui sont en émergence là-bas, Potsdam Park, Christian Potsdam Park, Marche l'Andalousie ou la Zahedi, je sais pas qui fera. Donc c'est un grand projet. Donc il faut quand même des références. Il faut beaucoup de donc ils font appel beaucoup plus à des compétences étrangères que nationales. C'est un déficit parce que c'est vrai la naissance du design ou de l'architecture d'intérieur قبل كانوا كيديروا غير سميتهم les صحاب لا موكيت صحاب النجاره دوك الفرنساويين اللي عندهم ان بي دو غو وعندهم ان بي دو ديسان ils n'étaient pas des décorateurs فهمتي غير هما استغلوا داك لو فيد ils ont كسبوا داك الفراغ وكيقدموا لهم ولكن ملي جينا حنايا بدينا كنزاحموهم. D'ailleurs, ils ont tous disparu, à part les gens qui sont diplômés. Donc, quelqu'un qui dépose la moquette, c'est un poseur de moquette. Quelqu'un qui fait de l'ébénisterie, c'est un maître ébéniste. Quelqu'un qui fait de l'ébénisterie, il n'est plus question qu'il soit décorateur. Là, le consommateur ou là, le prestataire, ou le demandeur, donc ils font appel à nous dans des petits projets, les villas, les petits palais, tout ça. Il y a beaucoup de designers d'intérieur qui travaillent là-dedans, qui ont beaucoup de marchés. Ou parfois, l'État a des appels d'offres, les fait le design. Fait un design d'intérieur, l'architecture d'intérieur. Mais ça profite toujours aux gens qui sont mieux placés. D'accord. Et le design d'objets, quels sont ces obstacles? Est-ce le coût de production, il y a une main-d'œuvre non qualifiée ou un problème de marché, ou bien de commanditaire, ou de clientèle Il y a deux types de design d'objets, si on veut dire. Il n'y a pas de problème en termes de design du mobilier intégré. Quand on fait, entre parenthèses, une villa, un café, un restaurant, ou il a une demeure ou autre, ou les chambres d'hôtel. Donc, on fait de design sur mesure.
c'est-à-dire le mobilier doit être sur mesure, donc avec il n'y a pas de problème. Qu'il a la demande. D'accord. Le problème, comme je l'ai dit, c'est quand il s'agit du design de pièces orphelines. نسميهم انا pièces orphelines. قطع يعني يتيمه. علاش قطع يتيمه؟ لان غنصوب واحد القطعه غادي نحطها في السوق واش تباع ولا ما تباعش. عبدو ربي وكاين دوطخ اون في سكون ابل حنا دو ديزاين ديسي. يعني غير كان تجارب البروتوتيب وهذا، ولكن لوبستاكل اللي كاين اللي هضرتي عليه كيكون في ليديسيون، ها يعني في الانجاز الانجاز. يعني بياسه وحده ما غاتديش هذيك التكاليف ديالي، ما تغطيش التكاليف، دونك خصني ندير واحد 10 القطع. دوك 10 القطع شكون يشريهم عندك؟ ما كاينش اللي يشريهم. دونك هذا اللي فيه كاين مشكل. داكشي اللي قلت لا دابا قرطت التصميم اون جينيرال في المغرب خصو يكون على القطع اللي كيخرجوا بالالاف بوغ كاين دوك الغوايالتيز باش تربح ديك النسبه المئويه ديالك. يلاه تغطي لك التكاليف ديالك. تبيع 1000 قطعه، كل قطعه فيها 100 درهم، راه تغطي لك واحد شويه، فهمتي. اما دير قطعه وحده تربح فيها 100 درهم ما كاينلاش. داكشي علاش التصميم في المغرب ما كاينش. انا كنقولها لك ونعاودها. التصميم سي دو ميليتونتيزم، يعني واحد النضال شخصي كما كان نعبدو ربي ولا من الاخرين. الاخرين كيقول لك كدير التصميم، كيقول لي شحال من بياسه صوبتي باش نقولوا داكشي. علاش انا مشيت للارتيزان، حيت الارتيزان فيها كوميم لا برودكسيون، فيها دي بتيت سيري تكون ابل دي بتيت سيري من 1 حتى 10 حتى 20 حتى 50. مي فيها البراد ديالي دابا انا ديتو سميتو صوبتو ارتيزانالمون بارلون، صوبتو مع الحرفيين في النحاسيات. علاش؟ لان الا بغيت نصوبو بلو بروسيدي اندستريال سا فا كوتي انورميمون شير. خصني القلم، خص كذا، خصني فهمتي. كاين بزاف ديال سميتو لي باغ كونطخ البلاد الاخرين اللي كاينين موجودين، حيت القوالب ديالهم كاينين، كلشي كاين. دا سميتو التول الخراطه وعمروا له، فهمتي. دونك حنا طونك ديزاينر يا ان بروبليم دو برودكسيون، يا ان بروبليم دو برودكسيون. كونت اوني ايديتي هذيك حاجه اخرى. باغ اكزومبل نصوب شي حاجه جو في دير ميمفيس كي كوميم ولا ميمفيس ولا اخذ فلوس اللي كتصوب في المصابيح. نرسم له واحد المصباح سيغ دوموند سيرتو لا تصوب منه 1000 ولا 2000. هذيك سي ايديتور كيما عندكم نتوما في الطباعه، كتكتب الكتاب كتلقى ان ايديتور كيطبعوا لك هو كيتكلف به. حنا في المغرب مازال ما عرفتش هذه الثقافه ديال ليديسيون. سميتها بالعربيه الله يجزيك بخير ليديسيون. هو بالنسبه للكتاب كتسمى النشر. النشر هو هذا حتى هو النشر حتى سميتو عاد كينشروا باش ينتشروا باش الثمن ديالو يولي ديمقراطي. داكور. دونك هذاك النشر ما عندناش حنا، ما كاينش. ملي اوغوزمون كانت وزاره الصناعه التقليديه هي اللي نشرت لنا دوك المنتوجات هذوك القطع اللي كاينين، واللي ولاو عندها في المتحف ديالها هي خاصه بهم واش عطاوهم للاخرين. ولكن هذاك الشيء ما كاينش، فهمتي. دونك انا ملي صوبت البراد ديالي وحطيتهم كلف واحد القدر مالي اللي حيدته من، فهمتي، من هذا اليومي ولوليداتي باش نصوب هذاك وتحطوا باش واحد النهار ان شاء الله نمشيو به للقدام. هذا هو المشكل. دونك المصمم المغربي ما كيعيش من التصميم ديالو. غير الناس كما قلت قبيله يا بوكو سور مراكش دي زامي دي كو سا سوا بالعفاري توفيق ولا هشام الماضي اي دوت كي ترافاي دو سور ميزور، كيرسم وعنده يونيتي دو برودكسيون، عنده وحده صناعيه كيرسم كي فاليدي كيصنعوا، فهمتي. لان عنده واحد وحده كيصنع فيها وكيبيع الفنادق ولا دوك لي ريال وداك الشيء. وكذا هو المشكل اللي كاين. وي قبل ما نسولك على لو ديزاين اندستريال غير هنا في نفس الاطار، دابا ملي قلنا ما كاين مشكل حتى نتاع لي كومونديتير، واش الدوله ما عندهاش مسؤوليه في هذا الشيء؟ مثلا عندنا الدوله كمدعم كتدعم مثلا الثقافه والفنون بشكل عام، كتدعم الكتاب، كتدعم لي زارت بلاستيك، كتدعم السينما، كتدعم المسرح الى اخره. واش ما كاينش مثلا بلاصتها الديزاين ما عندوش بلاصتو؟ هضرتي قبيلات على فو كولابوراسيون مع وزاره الصناعه التقليديه، ما كايناش هذه ربما اون اوبسيون، ما كايناش غير وزاره الصناعه التقليديه. واش مثلا وزاره الثقافه
واش كاين شي دعم في هذا المجال هذا ولا لا؟ انا جيري بوكو بلوس وزاره الصناعه، وزاره الصناعه اللي كاينه في المغرب دابا. يعني الوزاره بدات كتنفتح شويه على هذا الميدان هذا، ولكن كتمشي للجامعات اللي عندهم واحد التكوين شمولي، واحد التكوين فهمتي تقني اكثر ما هو فني. عندهم واحد مختبرات دي لابو. عندهم لي فاب لاب اللي هضرنا عنهم قبيله، دوك المختبرات فهمتي. حنا مازال ما عندناش، ولكن دا لا حبذا لو كانوا تا هما يعيطوا على سميتو المصممين وهذا، وتين هما كاع ما عارفين كاع واش كاين المصممين في المغرب. نقول لك كاين المصممين في المغرب ما خبرناش. يعني حتى لي زونيفرسيتير كون جو بارل دابا دو لونيفرسيتي Mohamed VI de Bengueli, que j'ai visité, que j'ai adoré. Vraiment, c'est une université qui est prête à collaborer avec les designers. علاش؟ اللي كاين لي فاب لاب. عرفتي شحال ديال لي فاب لاب عندهم تبارك الله. Oh, c'est pas un hasard. Dernièrement, ils ont conçu le grand ordinateur de l'Afrique. Hein? ولكن داك le grand ordinateur de l'Afrique qui est conçu et fabriqué par l'université. علاش ما يديروش واحد ما كانوش غير مصمم، علاش ما يديروش واحد الفنان معاهم يشوفوا الجماليه ديالو، يشوفوا سميتو هذا لابو الغلاف ديالو كي غادي يكون فهمتي، باش يعطيو واحد القيمه جماليه. لان l'ingénieur s'occupe de tout ce qui est à l'intérieur de la machine et le designer s'occupe beaucoup plus du côté esthétique et ergonomique du produit. انا نتمنى شي نهار دي زونيفرسيتير يعيطوا. كاين دابا دي زونيفرسيتي سون سيتي لو نون qui ont fait appel à nous, surtout pour enseigner de ce qu'on appelle maintenant de l'esthétique industrielle, ou là de la sémiologie. D'accord? Donc c'est déjà bien, des universités privées. Hein? Donc كاين واحد الانفتاح. دونك هذا ربما غادي يكون واحد القيمه مضافه لجلب المصممين باش يخدموا مع المهندسين كما كان النوع ديالهم في هذا في الميدان. داكور. ايرونوتيك ولا انفورماتيك ولا سانيتير، هذا لي تروك ديال سميتها ديال l'équipement des hôpitaux et tout ça. J'aimerais bien qu'un designer marocain dessine un jour un lit complet ديال une clinique ولا هذا. Il va se faire aider par les ingénieurs, c'est normal. Hein? كل ما هو تقني خص يكون كمان واحد المهندس اللي عنده درايه بالكيفيه وكيفيه الاستعمال والمواد والى خير ذلك. وي بعلاقه بالموضوع بالنسبه للديزاين اندستريال فريمون اندستريال ماشي غير فيها يعني ان كوتي ارتيزانال. Design industriel au Maroc, quels sont ces obstacles? On voit qu'il y a que le nombre de designers industriels marocains il est très réduit. Est-ce que cela est dû à la nature de l'économie marocaine qui n'est pas basée forcément sur l'industrie de manière générale, même si quand les derniers mois, les dernières années, on a l'automobile, on a l'aéronautique, on a le matériel médical, etc. Ou là, il y a surtout une absence de formation. La formation elle est quasiment absente. Au Maroc, on ne forme pas des designers industriels. يكتب عليك كذاب شي جامعه ولا شي واحد دابا بور لانستون جو بارل دو مانتنون ولا شي ايكول يفورم باسكو فين هما المختبرات شوفوا هما الناس الاكفاء المدرسين الاكفاء اللي عندهم واحد 20 عام 30 عام ديال التجربه وديال ليكسبيريونس. ميم ان فرونس كاين 2 3 ايكول كاينين سي ليكول ناسيونال سوبيريور دو لا كرياسيون اندستريال، كاينه في باريس، كاينه وحده في لياج وكاينين 2 ولا مع 3 في المانيا. والمغرب شحال فيه؟ والفنون الجميله كاينين 2. غادي يقول لك نو حنا اوني با كما قلت قبيله اوني با دو ديزاين دي ديزاينر انتيغري باسكو نوتر اندستري بور لانستون je vais pas dire il est sous-traité mais on fait appel aux compétences étrangères, c'est normal. Mais كتشوف رونو براسها رونو ولا تومسون des grandes marques qui ont fait appel à des designers intégrés ou là carrément des appels d'offres à des designers de renom في التسعينات القرن الماضي. اتونسيون التسعينات يعني راه البارح فهمتي 2000 وهما بنفسهم يلون سوفر malgré les grands pays industriels ils en souffrent. ما عندهمش لا نوسيون ديال ان ديزاينر انتيغري. Ils peuvent pas ramener quelqu'un de payer واحد
6000 7000 اورو يقول لي جا كتزوق اش كتوصل مليون. هذا حساك في المغرب فهمتي. دونك المغرب كنا بغينا ندير واحد التجربه. حنا سميتو نقولوا حنا القدام، هذا الشراف ديال لي ديزاينر كنا درنا تجربه من بعض المؤسسات الصناعيه. اي قال لنا شنو نتوما حامقين، انت نعطيك قدا في الشهر كالكول قدا ماشي 4 ولا 5، كاينين في كازا في طنجه في بوسون سيتي لي نو فاس، يعني ناس مصنعين كنصنعوا ميدين موروكو اونتر بارون ميدين موروكو. كيضرب الحساب لا انت غتقام عليك اكثر من لا ليسونس. Tu vas me coûter 1 million, par exemple, le studio cool va me coûter 1 million de dirhams, alors que lui il achète la licence de 100 000 dirhams pour fabriquer. Donc la notion du design industriel au Maroc ما كاينش، ولي ديزاينر اندستريال ماروكان ما كاينينش، كاين جوج ثلاثه. moi j'en connais peut-être deux trois. خليني من صحاب البي تي اس ولا 2 ans ولا هذا. je parle des designers qui ont vraiment un poids. Donc il n'y a pas un investissement sur les designers intégrés. دونك واحد اللي كتاخذو واحد المؤسسه صناعيه وكتحطو في المكتب عندها خاص بها، او لا كاين سكون ابل دي زابيل ا كانديداتور. عندي ان مارشي باش نصوب دي لومينير دي لومبادير ديال تيطوان ولا ديال طنجه ولا ديال كازا ولا ديال الصويره، سي دي لومبادير سبيسيفيك ا سي فيلا. اون فرا ابل ان ديزاينر يصوبهم يرسمهم ونعطيهم للمصنعين المغاربه. ما كايناش. وتصور دابا حنا في الدار البيضاء مع احتراماتي الجماعه ديالنا، on a dessiné des kiosques à lecture في l'école. Mais après selon les trucs les arrêtés ديال la commune, non, il doit faire appel à un tiers, un architecte pour dessiner avec les kiosques. Et j'attends le résultat. حنا خدينا لي بري ديال الحمد لله ربحنا. J'attends les résultats ديال les kiosques qu'on va intégrer في les jardins et des kiosques qu'on va implanter au bord des plages. وشوف هذه الفكره هذه حنا مدرسه خدمنا على داك الشيء فهمتي. ومن بعد on instance on a tendance que les autres vont faire parce que fin paragraphe ديال la commune stipule que les marchés devraient être فهمتي appel d'offres وهذا كاين بزاف كاين فلوس سي نورمال سي ايفيدون. mais حنا on a gagné 3 prix des bons prix dans la baie des 130 ans. On verra bien. Mais le design industriel, ce n'est pas pour aujourd'hui, ce n'est pas pour demain. Comme on a d'abord investir dans des écoles d'art en général et d'art et du design en particulier. Déjà, faire connaître dans les différentes régions, c'est quoi l'art, l'enseignement artistique. Dans le design industriel, parce qu'il doit être enseigné en Espagne ou même en Tunisie, qui est notre cher... enfin, voisins, on a nos chers amis qu'on a là-bas, ils ont le design industriel les polytechniques. Mais ils chambent les pauvres. Chaque université, j'ai des années, qui ont le design industriel. Ou le design de produits, comme ils l'appellent. ولكن كيقول لك كنخرجوا ما كنلقاو كاع فين نخدموا بعداك. Et certes, عندهم la porcelaine, عندهم le textile, mais ما كاينش. Donc ils se convertissent en designer ou là on aménageur d'espace. هذا هو اللي باش داكوغ. وغادي ندوز راك جبتي قبيلات لي لومبادير. بيان سور كاينين كنلاحظ باللي عندنا بزاف نتاع الشوارع اللي كيتجدوا كيتداروا فيهم دي ريفيربير اي تو. هذا سي ان غرو مارشي حتى هو لمن كيمشي واش لي ديزاينر ما عندهمش بلاصتهم. عندنا دوطخ بروجي اللي في المدينه القديمه. لاحظت انا في عده مدن في المغرب كاينه اون ريابيليتاسيون دو لا ميدينا كيعاودوا يصاوبوا لها السقاف كيعاودوا يصاوبوا لها الحيوط البيبان اي تو. وكاينين حتى داك لي ريفيربير اللي كيعطيو الضوء. دايوغ جي publié juste récemment un article dans un quotidien, dans un journal quotidien marocain à ce propos. Voilà, هنا قلت selon vos informations هاد les projets هادو ديال المدينه القديمه, est-ce qu'on fait appel à des designers dans ces projets ou il n'y a que des architectes et des artisans, et surtout pourquoi cette exclusion du designer. ما حاضرش يعني في لا عند le commanditaire لا عند le détenteur du projet.
انا نقول لك علاش هاد سي فؤاد. وي Je peux vous synthétiser le truc par l'anecdote super. Premièrement, قبل ما synthétiser, ils font appel à des architectes. Ces architectes, ils ont des références ديال le fournisseur qui sont fabricants locaux ou étrangers. Basta. ما كاين لا étude لا هما يحزنون. Implanté. كنا في واحد un colloque, un grand colloque ديال un ministère باش ما نقولش سميتو un ministère mais on va le dire d'un ministère. جالسين كنا une centaine de tables. كل طابله فيها 10 الناس. هي شحال؟ هي 1000. كان حدايا un grand maître que je respecte, un céramiste اللي هو مولاي احمد الصرغيني السفيوي. كنهضر انا وياه، قلت ليه انا راه في 87 كان السي الحليمي انا ذاك وزير الصناعه التقليديه. قلت ليه دخلت باقي شاب كرولي وهذا، قال لي اش داك الشيء؟ قلت له واحد السؤال هكا. قلت له واش نتسناو الشناوي يصيفطوا لنا البلاغي هكا، حيت كان واحد سميتو. قلت له اون فا اتوندر لي شينوا، فهمتي كون امبورت دو البلاغ من الصين. وهذاك مولاي احمد قال لي والله عندك الحقوها التفصيل هذا باباه جاي من منين جاي ما عرفت منين. قال لي احنا الصناع التقليديين تصور دابا 1000 تفصيل 1000 تفصيل بلا اسيت بلات، 1000 تفصيل اسيت كروز بور لا سوب، 1000 تفصيل الديسير، و1000 تفصيل لا سالاد. هي شحال؟ 4000. قال لي هاتي 4000 نخدم فيها انا، نخدم فيها اسفي كله تخدم فيها. Donc je crois que ça résume un petit peu votre. Et vous avez compris. Il y a 4000 fabricants du local mais ديال الموروكو، ولكن ما كاينش هاد الثقافه. الثقافه باقي ما كاين. هي جيده ان شاء الله مع السياسه الجديده ديال سيدنا الله ينصرو، راه بدات كتحرك الامور، فهمتي، بدات على الصعيد الوطني في كل المجالات، وان شاء الله غادي يجي تصميم حتى هو. بالنسبه دابا لا فورماسيون اون ديزاين في المغرب في نظرك اكطويلمون quels sont les acquis, qu'est-ce qui manque encore? L'enseignement au Maroc. Oui. Il y a beaucoup d'acquis. Il y a beaucoup de lacunes. فهمتي، خص في الحقيقه خص دي كولوك، دي سيلول، دي كوميسيون سيانتيفيك يجلسوا يفكروا بزاف في هذا المشكل هذا، باسكو ماشي حنا كمدرسه اللي تابعين الجماعه ولا نتوما مدرسه اللي تابعين الوحيده اللي تابعين وزاره الثقافه اللي غادي خصنا نفكروا في هذا المشكل كلنا كسوا وزاره الثقافه، وزاره الصناعه، وزاره الصناعه التقليديه، التعليم العالي، التعليم العالي، وزاره التعليم العالي. هذا 4 ولا 5 ديال الوزارات الا جلسوا يفكروا في سميتو ربما يعطيو شي منتوج اللي هو يكون كما نسميها انايا ادابتي على رياليتي ماروكان، يعني يكون في متناول المغاربه باش ننشئوا مدارس كثيره وهذا. اما الا بقينا هكا كل واحد يا با اون سينيرجي. ايماجي دابا حنا بيناتنا دابا خصنا نبداو دوبلي ديسمبر، خصنا نبداو ديجا هذا، فهمتي، كما كنتو كديروا العام اللي فات تبارك الله. شحال ديال لي زيفيرمون ولا عندنا حنا هنا، شحال ديال ما بقاوش كيداروا مع الكوفيد وهذا. نتمناو الا يرفع لنا الله هذا الوباء هذا باش نخدموا احسن لصالح، ماشي غير لصالح التدريس الفني، وانما لصالح هذا الوطن العزيز علينا، لان كناضلوا واحد النضال اللي هو نضال من القلب، ماشي غير هذا، يعني كناضلوا في واحد الاتجاه اللي هو باش نرفعوا بالمستوى التدريس الفني ولا الدراسه الفنيه، حيت هذيك باش كتعرف واش المجتمع تقدم لقدام ولا باقي هو. Un conseil que vous pourriez donner aux jeunes designers, des étudiants ou des élèves même qui veulent faire une carrière ou avoir une vocation de designer? Moi, je dirais que c'est le conseil que je peux donner, ou là quelques conseils, que vous avez choisi un bon métier, mais où il faut mener une vie professionnelle très difficile. Donc, il faut associer l'intellectuel que vous êtes, l'artiste que vous êtes, le scientifique, le technicien. Donc, il y a tous ces atouts qui vont faire de vous un futur designer
ou là un futur aménageur d'espace. Au tawad, soyez modeste, ayez les pieds sur terre, ne rêvez pas. Alors, on a eu nos diplômes là, on a acquis le bout du monde. Non, côtoyez les artisans, côtoyez surtout les maîtres artisans, qu'ils soient plombiers, qu'ils soient électriciens, qu'ils soient dinondiers, menuisiers, poseurs de carrelage. C'est comme ça qu'on apprend. On a fait les deux écoles, que ce soit Tétouan ou la Casablanca, là, on forme. Notre formation, je ne veux pas dire qu'elle est académique, elle est ouverte sur l'écosystème. Mais n'empêche, avec ce qu'on vous donne, ce n'est pas vraiment l'acquis. Donc, c'est à vous d'aller explorer et côtoyer beaucoup de l'industrie, d'industriels et beaucoup d'artisans. Et découvrir aussi tous les métiers de ce beau pays qu'on a. Hein. On a beaucoup de métiers qui sont en voie de disparition. Il n'y a pas de relève. Là aussi, il faut les explorer. Peut-être que chacun de vous trouvera sa niche et son chemin là-dedans. ان شاء الله. كنتمنى ان الميساج انهم يشدوه مزيان ويفهموه ويعملوا به. كنشكرك سي سعيد على هذا الحوار الشيق معك كيف ما العاده، وعلى هذا لو بارطاج. كنتمنى حتى المتتبعين انهم يستافدوا ويستمتعوا بحال اللي استمتعنا حنا. الا عندك شي كلمه اخيره ربما باش نختموا. والكلمه الاخيره هي اللي كنشكرك على هذا البرنامج هذا، لان هو نضال انا باقي كنهضر. دونك النضال اللي على المستوى الثقافي والتشكيلي الى واحد المستوى اللي يكون كلشي راضي عليه. غير المشكل اللي ربما طرقت بعض الاسماء يسامحوا لي في حقهم، الا قلت شي كلمه ماشي هي هذيك ولا شي خرج مني شي لفظ ربما ماشي في محله ولا هذا، كنطلب لكم المسامحه. والناس اللي ما دخلش حتى هما يسامحوا لي، وراه كلنا في النضال لهذا الحرفه وهذه الصنعه اللي هي جديده على المغاربه بزاف. دونك نتمنى لكم التوفيق، ونتمنى لك التوفيق السي فؤاد والمدرسه ديالكم حتى هي ان شاء الله تكون في المستوى اللي نتوما كتمناوه ان شاء الله. شكرا استاذ سعيد، وتحياتي لك ولأصدقائنا في الدار البيضاء في ليكول دو كازا. تبارك الله عليك. يلا تحياتي. مرحبا.